میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ ہاں، پھیرے لایا کھڑے تے ٻال گھندن شے۔ ساری ݙینہوار ڳنے کھاندن، ساری ݙینہوار ٻال۔ رڄدے نی وے۔ تے بالکل شام دا ماحول ہے تے میں بھاڄی پکیندی کھڑی ہاں۔ السلام علیکم۔ اے ذری ڈیک بند کرو، ہاں ذری۔ مکھݨ آپ کرینی ہے، نہ کریسن۔ ٻال چلائی پئن چھوٹا MP3۔ تے شام the time ہے ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ ویلکم کرتے ہیں جی آپ کو بانو لائیو ولاگ میں۔ تو ماشاءاللہ ابھی ٹائم ہو رہا ہے، تقریباً مغرب ہونے والی ہے۔ دکھا سکتی ہوں آپ کو کہ سورج جو ہے غروب ہو رہا ہے۔ تو میں ابھی کھانا بنا رہی ہوں۔ کھانا کیا ہے، دیکھو آٹا میں نے رکھا ہوا ہے، آٹا میں نے گوندھنا ہے۔ اور میری جو ہے ہانڈی چولہے پر چڑھی ہوئی ہے۔ تے میں پکینی پئی ہاں روٹی۔ تے میں کہ چلو پہلے ویورز نال الا گھناں، بعد روٹی شوٹی پکسی پئی۔ تے فیضو وی ماشاءاللہ ہݨے آوݨ والا ہے، او وی آ ویندن۔ تے میں ہلی فی الحال پکا گھناں۔ تے ٻال ڳئے ودن شے گھنݨ، ٻاہروں پھیرا لایا ودے تے ٻال گھنݨ ڳئے ودن شے۔ بس بھاڄی بالکل ہݨ تیار ہے۔ بس میں اینکوں لہینی پئی ہاں تے ول میں آٹا مل کے جیڑھا نا ول روٹی پکینی ہاں۔ تے اے ساݙی شام the routine ہے۔ تے ولا اے تہاکوں اڳوں شیئر کریسوں تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ تے سارے بھیݨیں بھراویں کولوں ہکا ہی گزارش ہوندی ہے کہ ساݙی ویڈیو کوں جیڑھا نا پورا واچ کیتا کرو۔ ہݨ تاں 3 منٹ دی ساری ہوندی ہے ویڈیو، پوری واچ کیتی کرو، لائک لازمی کر چھوڑیا کرو۔ اتنا تاں ساݙا ہی حق بݨدے، محنت کرنے ہیں، تہاݙے واسطے ویڈیو بݨانے ہیں۔ تے ماشاءاللہ ٻال ہی ݙیہدے پئے وے، سورج ہی بالکل غروب تھیندا پئے۔ ٻال ہی شے گھنن۔ بقایا تاں میکوں ݙے۔ 20 روپے دی، 20 روپے دی نمکو آندی پئی ہے، 10 دی آندی ہے گھر۔ اچھا چلو، گھن آوے نا شے، پرتے تھی کھڑ، اٹے چ ویندی پئی ہے۔ اچھا بݨی کر ذری ہک۔ تے اڄ ذری ہک زیادہ بݨ ویسی ویڈیو، 4 منٹ دی تھی ویسی۔ تے اتنی وی ہووݨی چاہیدی ہے 4 منٹ دی، کیونکہ پورا ولاگ پورا وچ آندا نہیں، بس او الاوݨ نال 3 منٹ گزرے ویندن۔ تے اڄ اساں پکائی پئے سے آلو، او وی سڑیے ہوئے۔ تے ماشاءاللہ تہاکوں آہدی پئی ہاں کہ اڄ میری قمیض ہی پئی ہے، شلوار ہی پئی ہے، تے بوچھݨ دوپٹہ وی ٻیا ہے۔ کیونکہ بس ساری ݙینہوار دا اے کم کر، او کم، اپݨی دا میں سروں کیئر ہی نہیں کریندی بالکل۔ تے پوری ݙینہوار ہی میں گزر ویندی ہے۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ بند کر۔ تے میں آٹا مل رکھیے، میں کہ فیضو جیڑھے ویلے آسی، ول گرم گرم جیڑھا نا پکا ݙیساں، گرم گرم روٹی کھاسی۔ ساری ݙینہوار محنت کریندے ساݙے واسطے، ساݙا ہی حق بݨدے کہ اساں وی اوندی خدمت کروں، کہ اوکوں گرم روٹی ݙیوں تے اوندے ہتھ پیر دباؤں۔ تے کہیں ویلے جیڑھے ویلے میں ہتھ پیر دبینی آں اوندا، تے ٻال شور ہی ٻہوں کیتی کھڑن۔ تے جیڑھے ویلے میں اوندا ہتھ پیر دبینی آں، تے فیضو آہدے خیال کریں، کہیں ویلے ڳلا نہ دبا ݙیویں۔ ول اتھائیں دل ترٹا ویندے میݙا۔ لیکن وت وی میں ایں ڳالھ کوں زیادہ ذہن تے نہیں رکھدی۔ تے ماشاءاللہ ٻال اکٹھے تھئے کھڑن سارے۔ ہاں، کھڑ ہک منٹ۔ اے نور فاطمہ۔ میݙے نال کوئی نہیں کھیݙدا، زلیخا نہیں کھیݙدی۔ ساچڑی زلیخا، توں کیوں نہیں کھیݙدی؟ تے ٻال ماشاءاللہ ݙیکھ سارے جمع تھئے ٻیٹھن، پوری وستی دا ٹٻر دا ٹٻر سارا آیا ٻیٹھے ساݙے گھر۔ بس میں دی اڄ دی ویڈیو دا اینڈ اتھائیں کرینی ہاں۔ امید کرینی ہاں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تہاکوں ولا ملسوں۔ تے جتنا وی میرے سبسکرائبر آون، اللہ پاک ساریاں کوں اپݨی حفظ و ایمان وچ رکھے، آمین ثم آمین۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، اللہ حافظ۔ بھاڄی تیار ہے۔ تے اٹا میں مل رکھے، کندوری چاہ نہیں ہے، تے سٹے نہیں۔